ابا کاٹا دے سبارگ واسطہ لوبیا زیراں۔ سبارگ زیرے؟ بیا برو۔ رمزے زانے؟ 5779۔ برو رستم دکانا، بیا برو رستم دکانا۔ کلام بجا شمارا۔ ما شمارا 10 برا گوشتہ دکان دپا لائب مکنے۔ شمارا ہر رو یہ بول گون ہر یہ جادیان سرا لائب آئے۔ شما چه انسان نبے؟ شما بری لوگ دپا لائب کنے۔ نہ لائٹ کلے، نہ شیشگ کلے۔ کلام بجا شمارا، شمانی چوکے۔ یہ وانا کدی پچ با ما شما دستا راحت ببو۔ ہر رو شمارا یہ بول گونے۔ مرچاں آتی زورتا کوئی دکان دپا لائب کنے۔ بچو عثمان بیا ادا۔ برو ادا سبزی پروش چا پیمازا نی۔ برو۔ کاری نکنے چمپلا پادا کن۔ یای۔ پشت منا۔ بچے یہ اتاق کلام برتا ٹونگیں کوٹی نا؟ مرچی ہاور بیگیں۔ مرچی ہاور بیگیں، ہاور رچی تو یہ سیمانو پہکاں دار رکھاں کہ آتکگاں، اصلا میں درد نہ وراں۔ چدا یہ سیمانو زیر و آدیم کوٹی بشر۔ ما تہنا شاں کجا برت کنوں؟ ادا اوچہ ما تہنا برت نہ کنوں، تریلی باری من دریندا من تک تہنا ہمدا لوئینتا ہمیں کوٹی ایرتا۔ یہ سیمانو تو برت نہ کنے، 500 کیسگاں یہ چیاں؟ کوپگ چیرتا دو دو دانا چیستن بار آئی تو کا۔ منی سرین پرشی، ما شبرے ریس کت کنوں۔ بابا ترا ہچ نبی، باز بڈا مکن، دو دو بڈا کن برا کوٹیا۔ سیٹھ تو زانا یہ چچ کیلو ہاں، تو دانا 100 کیلو بی۔ گڑا 100 کیلو چیے؟ ما 150، 200 بڈا کتا، ہمیں سیمانا 200 کیلو بی۔ برے کوٹی ایر کن شاید سرا، من کار ہستیں۔ بچے من روگاں وازاں من سیمان بگیسا، من بیاں دا بیگا یا کسی سیمان من کہ من کار ہم تو جو بہت آوار جو دات نہ کناں۔ سیٹاں کارگر کے زورے ما، ما شبرے ٹیس کت کنوں۔ واللہ ما حیران شاں چی بکنوں۔ یہ ظالم پدا بیگاہ کے چاری تے۔ بچے تو پیماز زو۔ تا من چی گو پیمازی؟ گڑا من ترا چیا را دا؟ تا گو برو چا پیماز آنی۔ سارے با۔ من ترا 10,000 دا، من گو برو پیماز ہے کا، من ترا گو برو۔ ما گوشتگ کہ دئیگ منی خرچی ہے۔ سرے با، تی خرچی ہے تو سوبی زار نہ بو۔ ما ترا زار دے، مگو برو چا پیمازا نی، اگا آ بزیر و بیار۔ چوشی گوت۔ تا گو برو بچا پیمازا نی، تا نگو بزیر۔ سرے با، برو لوگا، برو گم بے۔ کلام بجا شمارا، ما زار دا برو پیماز زیر، شتا بستنی زورتگی۔ تو منا نگوشتا بزی، تو گوشتا بچا آنی۔ کلام بجا شمارا۔ گولی اوں نبو گوں۔ اچھا جنید، تو زار لوٹتا متر نداتا؟ بلے داتا۔ گڑا چی واسطہ من ترا چیزی زیرگا راہ دے تو وتی بارا گرائے گوں؟ ما و ہچ نہ زرتا۔ چطور تو ہچ نہ زرتا؟ انی پیاما کا تو 40,000 کشتا۔ دو لوبیا آئے، دو لوبیا زم 40,000 ہے۔ تو مردم نہ بئے، تو چے شر نہ بئے۔ ہر رو دزدی، ہر رو دزدی، شر بی نا۔ من ترا راہ دے چیزی زیرگا زرن نیما تو برے۔ تو چونی انسانی ہے؟ ابا، لوبیا وا 20,000 ایں۔ ماسٹر رستم کرا دو لوبیا ادا 40,000 گئے۔ ہاں؟ یا برے جوست کن، رندا جاگ کن۔ چی کنے؟ یہ گرانی میں اعصاب خراب تا۔ لوبیا یہ 20,000؟ لوبیا یہ 2,000 بیتا۔ انی لوبیا یہ 20؟ چو گر مردم چطور زندگی کت کن؟ شر زیر برے لوگا تئی مطلب کو جلدی سبارگا آٹکا کہ مرچی ما سک شدیگوں۔ او جلدی۔ کلام بجائشاں۔ چیزے چو برز برو چیز۔ روچ پر روچ۔ وای، لوبیا یہ 20,000۔ پیسرا مرگے 10,000 بیتا۔ مردم چو کجا چی بی؟ مردم ایشاں عذاب کتا۔ وای، یک پیم مردم چی بکن؟ ہمشانی واسطہ کار بکن۔ سلام علیکم۔ علیکم سلام، چطور ہے واجہ؟ شکر الحمدللہ۔ شکر اللہ، الحمدللہ۔ واجہ، جاگ، ہاں، جاگ۔ جاگ، ہاں، جاگ۔ او بلایاں ودا 30,000، یہ کر لاتے آ 15,000۔ آخر چیز پا 15 یا شوقی چیز پا 15 یار رو۔ بلا، بلا۔ بلا او یا 30,000 او یا۔ آو، بلے۔ آو، برو ہمود ایک کی بیار۔ چارے، چارے۔ برو۔ ابے جائے۔ ہمیشہ آو۔ چارے، مور ہے، مور ہے۔ مور، مور، یہ شوقی جاگ۔ یہ بازار 40، 50 ہزار ہویا۔ ہاں۔ ادا ہر روز 30,000، 30۔ ہاں۔ 30,000 چی؟ دو بستری 30,000 ہے۔ ہاں۔ ہاں نا۔ بلے، بلے۔ یہ کاٹا ہے۔ واجہ رام چچکیں؟ 1541۔ 1541؟ بلے۔ بیا واجہ۔ برابر ہے؟ برابر ہے۔ دادے؟ راضی۔ ممنون۔ وش ہے۔ وش ہے۔ وش ہے، وش ہے۔ گرمیں وا۔ کلام بجن کلوران وارڈ نہ کنا مائے گا۔ ما عذاب ہیں۔ واجہ 2 میلیون ہچے نہ، انی تو زانے چیز گران ہے۔ بچا، من گیشت دات نہ کناں۔ من کاری نی، چیز گران ہے، چیز گران ہے۔ کار کنے کار کن، کار نہ کنے آت آتی ران ہے۔ من گیشت دات نہ کناں۔ واجہ، تو گیشی مکن، تو زانے مجبور ہوں۔ بچا، من گیشت دات نہ کناں، گوں من نبی گیشت من دات نہ کناں، من ہمیشہ کار کنے بکن سوجیت نہ سوجیت۔ کار گردے کہ مچ بازار من مان تاروں تئی پیمیں 20 دانگ کئیت ہمے ہنی وجہ۔ 2 میلیون یہ وعدہ ہفتگے خرجیں۔ انی 10 کیلو برنج 450 ایں، ہفتگی نداری۔ روگن 1.5 لیتری 150 ہزار ایں، سئے روچ نداری۔ چو کہ من واجہ تاو گوشگا پوری چیز پہ من گران کتگا، رئیس جمہور ما و نیاں۔ من چہ تئی پیمیں مردمی عادی ندارم، من کرا انچو گلہ مکن کہ بازار چیزاں ما ارزان بکناں۔ واجہ تو منی پکار ءَ گیشتر کن، 2 میلیون ہچ نہ۔ بچا من چو من گیشتر دات نہ کناں۔ تو وت مست وت ءَ کار کنئے نہ کنئے، مست وت ءَ چی بگوشاں؟ ہلو۔ ہاں۔ بس چاریں تئی تیر چیاں کاراں رسیناں ہمے مرچی انشاءاللہ۔ زانئے بابا سیمان گران بیتا، ما چیزاں گران کنگا ایں، ما چہ وتی کیسگا گران کنگا نہ، نہ گران۔ بس شر، شر۔ ایر واشیں گڑا۔ شر ایں، دوئیں ما زراں بدئے، مارا دگہ نیمگے کارے درگیجاں۔ بچا من ہر کارگری داراں، تو آتکگئے۔ من سالی گوں تو قرارداد کتا کہ بنند ہمدا کار کن، من شمئے حقوقاں دیان کناں کم کم۔ 2 ماہ زر من ندیاں۔ من ہچ کارگر زر 2 ماہ ندات، تئیگا من کج دیاں؟ برو دگہ جاگہ پہ کاری درگیج۔ یہ 2 ماہ ماتی سوتکگاں چو بی نبی۔ منی دوئیں ماہانی 4 میلیون نا، تئی و 4 روچ خرجاں۔ مردما کہ خدا داں باید خرج بکن، شمارا چی زہر کئیتیں شریں؟ من و حیران آنگیں مردما۔ واجہ منا زہر نئے، منی زراں بدئے۔ تو دیں روچے 10 میلیون خرج کن۔ بابا تو سرپد نبئے، من ترا شو من نیے، ہنی نیستیں، بیتر دیاں۔ شما ہنگی مردم پہ ہبر سرپد نبئے وا۔ وئے؟ شمارا سیٹاں ہچ رحم نے۔ گرماگ گرمیں روچاں من ڈنا نشتگاں تیرچے اڈ کتا۔ من وتا کشتا کہ منی چک کسی چمدار مباں۔ کار و گرانے۔ بے کار و کسا زر نرسی، دومی تاو بے کہ ترا زر برسی بے کار۔ ما چیا مورتیں دا سچکیں روچاں ما چم سکاں می کامپیوترا جنن گریں۔ ما کار کتا تاں زر نہ دیئے۔ بچہ تو سکیں فضولی ئے۔ من ترا شو من زر نبی من ترا دیاں۔ برو من وتی حساب کتاباں کم کے اڈ کناں تو میں سروش برتا ما جمع کنیں و پدا گار بہ ہمدا۔ یکے شن استوریاں بگندی، گوشی یہ مزنیں متقیاں، بلے اشاں چہ سلتریں مردم نے۔ یہ بس شر نہ وت پیش دارگا۔ اودا کہ تعریف دیاں گڑا وتا پیش داراں۔ وتی پیش دارگ واسطہ شر دیاں، بلے مئے غریبانی حقاں نہ دیاں۔ صاحب، یہ بڑی بولا دار ملا چرکا ہے۔ گونڈو، تئی پت ہمدا ایں؟ اناں، کارا شتا۔ ما بازار ءَ کوزی بندگا ایں۔ ما درستیں بازار ءِ مردماں چہ کمک گرگا ایں۔ شر ءَ شما وتی اندازہ کمک کتیں کہ بازار بے آپ مہ بیت۔ آؤ، اے شریں کارے، صبر کن منی کن۔ اے چیا؟ یا آپ۔ ما و تنی نہ، ما و آپ نہ لوٹے۔ اے وتی تون واسطہ نہ، یہ میں کمک کا برے اوزار ریچ۔ چی؟ واجہ کم کا دگہ بیاریں۔ راست گوشتا، برکت چک ڈانپاں۔ واک کمک لوٹی پتہ نازوں کا۔ بچ کے برے لائیو کنے۔ کلام بجا شمارا، شما پدا لائب آئے دا لوگ دپا، ما نگوشتے دا لائب مکنے۔ ہاں؟ کلام بجا شمارا، عبداللہ آپا زیر برو، مچاں دے۔ برو۔ بچہ شہر را پیدا ہے، پدا بیائے لوگا من کارا۔ کلام بجان، رو شما لائب ہے، مشے دا لائب مکنے، لائب مکنے، پدا لوگ دپا لائب آیا۔ او عثمان کجے؟ عثمان شتا باوا۔ پدا بیائے لوگا من کارا۔ آپا ایر کہ جالا، بلے پر بی۔ جالا تو یک نہ دپے و برزائیں۔ انگت پادا آپریچا تون راو۔ اڑے گو، چر ریشک جالا اے دراچکا۔ برو گمبی لوگا۔ تنے گوکے برات مر خدا داتا۔ اچھا، شما دراچک آپ داتا؟ آو۔ من چکاں، انی انچیں دورے آتکہ کہ ہر کس وت وت پادانی سرا بوشتی۔ شمارا مزنیں بانداتے دیم ء، زرنگ و دانا بے، اگلا کار بندے۔ ہر کہ من گندی شی شم چک ڈانپاں، تئی چک ڈانپاں۔ زیکا چہ درس بگرے، مرچیگ واسطہ زندگی بکنے و بانداتا امیدوار بے۔ من پہ مانچوں، زی من زر نہ بیتا، مرچی ہم بے زر اوں۔ بانداتا امیدوار اوں، تو وتی کاٹا بدے، بلے منی باند امید پورا بی۔ منی الم ما مپتا وتی نوک کوشینتا۔ شما نبے۔ ابا، یہ تو نجتا چشیں۔ تو عادی بکن، چش نبی۔ انگیں چک چیزانا لٹ کٹ چی۔ ما کہ کسان بیتگیں وہدے مئے پتا مکس کش چست کتا، اولا ما تتکگیں، رندا مکس تتکا۔ بلے انگیں چک شما چیزانے جنگ چی۔ من پہ مرچی آشکال جم کنگ روچیں۔ ما سنگتاں شور کتگ کہ برواں کوہ ء آشکالاں جم بکنیں۔ تو وتی میتگ ء آشکالاں جم کن، اے لوگ ء آشکالاں جم کن، ترا کوہ منت پریں۔ آشکال جم کن، تو ہمدا آشکالاں جم کن، پکے لوگ تو کئینتگاں۔ ہلو، علیک سلام۔ واجہ مرچی جمعہ ایں، ما دکان بند کتہ، باندا انشاءاللہ بیائے۔ مرچی جمعہ ایں، مردم چک مکان کرا بی، دکان مرچی کار نبی، مرچی بند ایں۔ او انشاءاللہ باندا پچ بی۔ بس شر خیر۔ وش ایں، خدا حافظ۔ پاد آئے برے جانمانی شودے، جمعہ روچ شمارا برو نمازا۔ پاد آئے۔ ڈامپ مرچیگا بعد ڈامپی مکنے۔ برے۔ برادر ارشاد، شما چینچو روگیں چہ انبار در کتہ دیم داتہ؟ شما دیریں حساب کتابے نہ کنے، گار ات۔ من نک جناں، نک جناں، من گیشی ادے کارا نیاں۔ من و گیش کارگاہ نہ تیرچیا تو زانے۔ شما نیائے، من نک جناں، نک جناں، تو ہما ماہ سرا یا چکر کائے، ادگل بیا حساباں راست کنے، یہ ہزار تو روگ نہ تو دیم دئیگائے۔ ما واجہ 20 بار روان داتا، انی دو سے روچ راہ بند ایں۔ کلام یہ دریا بگیش، یہ مہلوک کشت۔ نہ، یہ واجہ پاک تریں۔ یہ چینچکاں یہ؟ یہ 50 ہیں واجہ۔ 50 میلیون تومن؟ ہاؤ۔ یہ؟ یہ 10۔ 10 میلیون تومن، ہاں؟ ہاؤ۔ دریا مستیں سک، کائکاں پہ نزدیک نیلی، پدا پاکستان آنگو ہڑتال ایں۔ کلام یہ پاکستان، ابھی پاکستان ہڑتال و عمرہ نہ کوٹتاں کلام جتاں۔ پاکستان ہڑتال، یہ عمرے گواز بلا ہڑتال نہ کوٹتاں، ہڑتال کاریاں شر نہ کناں، بل درائیں روچا ہڑتال نہ ہڑتال ایں۔ کو یہ 720 میلیون تومن یہ دے۔ تو ہیچ نہ آرتا وا۔ جمادار ارشاد، 20 بار روگیں تو دیم داتا ہا۔ پول زانے چینچکاں؟ 792 میلیون 700 ہزار تومن۔ تئی پول آتکا یہ 50 میلیون تومن۔ 10، 10 50، 60۔ یہ پول کجا؟ واجہ آدگہ زرے نہ داتگاں، ہنی ہڑتال ایں، پمشکا راہ ما بند آں۔ اڑے جمادار، روگیں و ہمدا ایران توکا بہر نبی، تو برتے ودا پاکستان وام داتے کہ مہلوک لاپت سیر کتا۔ یہ تئی کار بار مئے سرا گور کن، چوک تا مان بستے من کاسگے دستا کنے پنڈیں۔ من گیش آدے کارانا، من ترا جمادار کتا، تو پہ روپتگ وام کتگ داتا یا جاگا۔ شر آیاں سوچ، ہمبارا دگہ چینچو پش کپتا۔ ہمبار روگیں پہ ٹونگ رچگایاں، لہتی بجلی تری بزیت، پاکاں ما کنی بجلی تری شرتریں بہتریں۔ بچہ جمادار، ہانی من زنگ جتا ہو، روگیں ساک گران بیگیں۔ ہمبار روگنا بچا نکشے یا دانگی انداز نجنے بار نکنے۔ من باندا 70 زیروں، 20 زیروں، اے کاری کنونے، تقریباً 700، 800 دانہ بیستی بس ہیں۔ 700، 800 دانہ بیستی کم ہیں، 1000 دانہ بزیر۔ خیر شر تی جمادار ادا بار کتا پلاسٹیکی جتا باریں شیا، بلی یہ گور شیا نہ کجا اینچو بیستی در کایت۔ چاروں باریں باندا رامدا بیستی میستی زیروں گڑ گمگی کے کن لاتی بچا گے۔ گم سرا مان ریچان کنے بچا ترام پیر روگیں نہ ریچے کہ روگن قیمت ساگ گرانے۔ بیستیانے کنے شیرین چ مشور کاران دیاں شر شر کو۔ بیستیانے کنے من نرسوں گو نادروں کاراں۔ با تاو بکنے جمادار، توے کاراں گیے گور کن، ہمیشہ چیزاں وام مدے تو مور پیٹی نہ بدبخت بیچارہ کنے۔ من کاسگی دستا کنے بریں بازار پنڈے چوک ہنی ادا من گندگاں یہ پولاں اشاں یہ چیاں؟ شر واجہ، بلے رانندہ زر لوٹگاں۔ ہاو مزن پولی جمادار من آورت داتا، من نادر پارتو۔ تی پول شان یہ 60 میلیون تومنے۔ شان تو رانندہ پول نداتا، دل مانگ ہمشان پدا چہ من پاپ بگرے ببرے۔ من بیستی اش کناں، می روگنانے تو اکا مان کنے سوچنے۔ رانندہ ہم بگو صبر کنے، آکے رک من زر رے دا، من شمے زر ران دیاں۔ واجہ آئیدا دو سو روچ بچتا، نی زر لوٹاں۔ چکانی گداں گراں، چمپلاں گراں۔ عید کایاں جمادار گوزاں رواں۔ یہ عیدا زر بی، آ عیدا زر بی۔ مشکل نہ، ترا باور کن، تو گو مسلمانی، من یہ چادرا 6 سال من بڈ شیں، زن چونی بی چادری، من کارا کنگ۔ نہ ہر عید مردم باید پوچ چمپل بزیر، ہمشہ می ہانی گوانڈو کے عید بیتا 2 ماہ ہیں۔ تنی چمپل پوچ برابر ہما عید ہے گورا کنا۔ یہ انچکیں گپے نہ، من تو باری چیے؟ سیٹھ تو چی گوشگائے؟ ما ہمشہ بلوچی کناں، وقتی کہ من چی گوشگایاں۔ آخر زر کایاں، یہ زر انشاں۔ آخر زر کایاں، من اش دیاں، مشکل نہیں۔ بگو صبر کنے۔ صبر بکناں و شر رہیں۔ صبر نہ کناں بابا، ماشین موچیں بازار، دگہ ماشین بگر باران دیم they. یہ انچکیں گپے نہ، حجی کہ ہمیں ماشین باران بران، زندگی ماشین بازار نہیں، دگہ گر دیم they. چیزی بازیں ماشین نے۔ گڑا واجہ تو منا کم زر نہ دے، من گونڈواں گد نے۔ وے، تاو من جمادار ہے، بابا تاو صبر کن، پول آتکہ یہ 60 میلیون تومنا۔ شما براکی زیرو، من گوکی زیرگان، دگہ پسی زیرو، غریب فقیران واسطہ۔ عید روچ کایاں، لوگ دپا دستے تیچ کناں مرد میدان۔ تاو نچو مکن، تاو دگہ جاگاہے دا، ودا در گیج پوا، نا؟ سلام۔ علیک السلام، سیٹھ اقبال۔ دگہ چون ئے، وش ئے، ٹائٹ ئے، سرحال ئے تو؟ شکر برابر، تو چون ئے؟ شکر ایں، راست گشی۔ او۔ اما 20 لیتر گالو ہاں، تمیزیں دپے شہر بند باں بیستی۔ بیستی، اٹے نی دہی یا بیستی کٹتا۔ دہی کجا آیاں؟ دہی آیاں ودا یرا ودا، ودا بچارے، ہمودا لائنا۔ او ہمشہ دانگی 25 ہزار تو سرا لکھتا۔ یہ نا، یہ آپیاں۔ ہمو نہ کہ دپے کسانے مور ڈاکاں شا چمایاں چے۔ ماڑا ہما مدلا برکاش لاتی نے مخصوص و روکنے ما شہرستان چکایاں۔ ما ہمایاں شون دپ نڑا کی کلام گپت، شون دپ وغیرہ لئی آپ آئے گا۔ روز نہیں آئیے۔ پارک و نہ کنا۔ اشان دپ پرایاں کہ شترا آپ واسطہ۔ یا خدا مہربان، من چون روگنے مان کنو، لاتی روگنے ہمبارا میں کلام گپتا، تراکتگا ہوا گار میں ہمباران دپ بستا۔ روگن تراکتگا چون روگنانے مان کنو۔ ترا کلام بجا بازار مردم ایشی پر روگنا تلوسگا تو ہمبار پر کتگا روگنا۔ ترا ہاں اگلا بارکا دیم داتا۔ منی وہ ہند پروشی ہے، من حداقل کارتون دے، من نندو لیتر لیتر بازار بہر کنو، تر چونے شریں۔ گڑا دکانداراں بدے، مردم رواں ہمودا زیراں۔ اے دکاناں پائدہ نی، پائدہ شکر پاکستان ما جوڑ ہے، ما ہر چیئے در کہتے ہیں۔ ادا دکاناں نے بدیں چیئے در کہے؟ ملک مردم شدا کشتا تو پاکستان فکرا ہے؟ ما پاکستان فکرا نہ، ما وت زر فکرا ہاں۔ کم بختا خدایا تو بتوسے۔ یہ کاسبی ما دوزی کنگا و نہ، من برادر چون نہیں تو واسرا جود جنان ہے۔ روگاں موچیں چابارا، ایرانشہرا، کرمان، کلوکے مئے ملک مردم بسراں۔ ہمدا اوشن بیارتے مئے دپا بدیے۔ مئے ملک مردم و بے تحملی مردم آمادہ یہ چیز لوٹاں۔ تئی گوما ہبر بے فائدہ، تو مردم چرندے نہ ئے۔ اور 20 لیتری نہیں ہے؟ نا، 10 لیتری ہوں نہیں۔ یہ تئی تراہ دپی 10 لیتری منا وا قبول نہ۔ شما چی کنو سرائے جن؟ مئے ملک مردم شریں مردم صبر بازیں۔ دیگہ تو چو نکتگا اقبال۔ برکت تی سر پہ کنگا نہ تو گنوکا تر چون زن ملک مردم چی کتگ کئی مالی من دوست کا صبر بازیں۔ یا خدا مہربانی تو بچا اگلا چونی گپ جنگا۔ تو آیانی وانا چوسگا ہے، دیگہ تو چی کتگ؟ شر تو یہ بازگی میرا چیا کشے؟ یہ تی مات گوارا لاپ دے گا ہے، سرپرست یہ بازا تو چیا کشے؟ یہ تی بازگا زار لوٹے۔ من دی من درد نوا منگے چکارا کشے۔ تئی حیال چی گوشی؟ انچو مپتا کار بکن، زر ملوٹی کہ تو انچو شر رہے؟ زر بلوٹی بل ہر چیزا ٹیم بیا، وقت یا۔ ٹیمی کدی گے؟ بازا گوشی 2 ماہ زر تو داشتگا۔ 2 ماہ چیے؟ 2 ماہ دمان رو۔ تئی واسطہ بلکہ دمان رو۔ بلے آ بزگی کہ 2 ماہ صبر کن کہ ماہ ہلاس بہ بی، ما وتی پکارا گروں، رو لوگا چکانی دپا بندوں، دکاندارانی واما دیوں۔ آئی واسطہ 2 ماہ سک بازے، آئی واسطہ یک روچے کد سالے گوزی۔ یہ من میار نہ کہ ہچ نیستیں۔ ان بندر اصلو گوا کو پورا دبئی ہیں۔ پشت بندر اصلو کار کتیں زر موج بیتگا، ادا چم داشتگا، ادا پیشنا زر کجی۔ وہدے کہ عقل مبی، جان عذاب تو کہ۔ اڑے بے عقل، آ گڑا انچے تئی گورا کارا بیت، تو زر نہ داتا نا، تو چو برو کار بکن۔ تو شر چے گوک روت سوند نوشتہ۔ ملک خان انصاف سفید ریش زن تو ہے، چہ مہلوک دفاع کنے۔ ما اڑے تئیگی گوشوں، مئے درے نبی فرمائنی، کاروالا ادا اید نہ اوشتگاں، آئی مزدا بدئے۔ بلے تو چی زانئے اشاں؟ تو اشکی سرگے رودینتہ، ہچ عقلی مان نی کمبا۔ بچا مشتری داری چو نہ۔ ما وت تئی پیمیں مشتری نہ لوٹت، چی ظالم۔ محنتی گواتیں ڈن کشگاں۔ ظالم نہ لوٹت، من چی ظالم تو ظالم۔ باقی روگین ہم بارا کتگا، شما مردم بزا کتگا و چوشیں۔ مردمانی ہر جواب زن منی سرا تو زہر گپتی کہ بزا کتگا، تئی کو ہبر بے فائدہ ہیں۔ یہ تی ملکا ہے نا کمبا کمبو رام کا۔ یہ چچکیں؟ چہ 15۔ چچو ہزاری؟ 15۔ حکو، 15,000 پر مردو جوڑی گود بزیری۔ 15,000 انتر چلٹی نہ دیاں، گود وتی جاگہ آیا۔ اینگو ما تچے پہ زر، آنگو جنسان قیمت تچے۔ ناانصاف ہر روچے وتا بدا، ہر رو برز روانے وتا داشت نہ کن۔ روگے نا؟ روگے نہ، نہ دی۔ او پاکی بازار روگے نے کرے ورگا مان بکنے، بلے کرے یا؟ کرے گرانے بلے۔ چچکیں؟ 15,000۔ پو! کال ما بانکئیگا ترا نہ سرپی چہ ایران درا برو۔ او کہ ملک بانک پتئیگے ما بریں۔ رام۔ رام 4656۔ آرام بی، آرام بی۔ شما زانو کلے مردم آرامی کجا منی صابون؟ صابون نہ دائے نہ تو زار گشتا۔ چیزا تو گران کنے، روگراں پا انبار مردمانی روگے۔ یہ روگے نیا؟ یا علیگاں۔ یا علیگاں؟ یا آؤ۔ روگن بیارے نا۔ چرا واشیں؟ وش۔ دور شما ڈاڈے؟ وش ڈاڈے، ڈاڈے، بلند، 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 ڈاڈے، وش سرحال۔ بچہ، آپی سیٹھ بدے۔ نہ، نہ، ما آپ نہ ورم، بنے، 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 ما آپ وارتا برابر، ماشین توکا آپ ما، ما آپ وارتا۔ ما آتکگاں پسی زیراں۔ ہاں۔ بلے شریں پسے بی بی براک واسطہ۔ انچی برابریں پس زوریں، ہما سیاہیں پاچن قیمت چینچکیں؟ پس واجہ سیٹھ شوقی پس ہے، ہما مزنیں پس شترے تو دوست کا، ما شتریں پس تو بار کنے کا آٹھ پس تو دوست پہ ما شتریں پس میں ہما سیاہیں۔ گڑا واجکار چہ سیاہیں پس قیمت چینچکیں؟ سیاہیں پاچن واجہ 5 میلیون تومن۔ کوکو، تئی ہیالا گران ہے 5 میلیون؟ ہاں واجہ، 5 میلیون تومن چی؟ چو ما و گوکے زورتہ بلاہیں لوٹیں۔ بلے گپ شیں کہ من شو یہ پاچنا من زیروں، غریب پکیر کایاں ادا اودا۔ چون چون کہ نہ دیان غریب پکیراں بزگاں۔ گڑا حیراتی چیزاں چو چنا مجن۔ بچا ما چنا نہ جنوں۔ من خدا نام حیرات کناں، غریب پکیران دئیگایاں۔ من شو بلکہ کمترا راہ ہستیں، ترا خیر ثوابی رسیگوں۔ اقبال، تو وتی عمرا دنیگا دست چارتگ، ترو اے پس کشئے غریبان دئے۔ ما واجہ سیٹھ دراہیں روچا بار کنگاں، یہ دینی مدرسہ، یہ مسیت کیا بستگاں، بلے مئے نام بدیں۔ تو آخری ندرو پسا چینچک دئے، آخری قیمت چینچکیں؟ ما آخری سیٹھ 100 کم کت کنوں۔ پادا بریں چارنی باریں پسا۔ باریں 20 کیلو گوشت مان بی کہ مئے بازار پکیر غریب باز اں۔ یہ بلاہیں پاڑوے مردمے، یہ غریب پکیراں بس بی بی، یہ پسوگی ہو۔ باریں بس بی یا نبی، بلے دگری زیراں ہوری کنوں گوں۔ بری گاڑی کن۔ گاڑی کن۔ بری گاڑی کن۔ بری گاڑی کن۔ او، شر گاڑی لاڈ شر شر۔ شر شر گاڑی لاڈ۔ گڑا بیا۔ چی رنگ چیچکا؟ 2416۔ گلاس ہستیں؟ ہاو، گلاس ہاں، شوق شوقی گلاس ہاں۔ یہ نگن تو کجا پنڈتگاں؟ یہ نگن من نپنڈتگاں، زر داتا۔ کئے مپتا نگن داں؟ کنجوس، چار نگن شمارا بس بی؟ تو گو کنجوس کے او چوک شدا چہ کشتاں۔ منی گو ہما گیشتر نبی، ہمے چاریں نگن 10,000 ئیگاں۔ پو، یہ 10,000 ئیگاں؟ زانو نگنی 2500 ایں؟ آو، 2500 ایں۔ گوشی آرت برز شتا۔ یہ نگنانی بدلا گڑشتی نے ماکارونی زورتی، تر کمتے خرج بیتگا، چوکو سیر بیتگتا۔ ماکرونی دانگی 28,000 ایں۔ پکو، ماکارونی و سیٹی ورگی بی؟ انگا گوشے ما کنجوس کیوں؟ نا، نا، تو کنجوس کی نے، تو سیٹی ہے کہ چار دانہ نگن زورت کتا۔ شر برے گلاساں پیش دار۔ برے، برے۔ کلام کجیں دوستاں، اے ملک پہ ہچ ناپرسان ایں، زیک منی کابل برتا، پراندوشی من دینائے برتا، ہچ پما ہچ نہ نشہ کلام بگری۔ ما سوبگین پوچ پہ پوچ، اے ساکی پہ ساکی، اے من دستا مکپاتاں، شما راہ رنگ، شما خدا بجنا۔ سلام علیکم۔ علیک سلام۔ انور، تر چون نرنڈان ئے؟ ما ہمے دزاں گوشوں، مردمے دل سیاہ کتا ایشاں واللہ۔ چی بیتا زاناں؟ ایشاں منا عذاب کتا۔ منی دوشی منی کابلے برتا، پراندوشی دینامے برتا، بلے اے من دستا نہ بکپاں۔ وہدے کہ ملک ءَ کار مہ بی، بے روزگاری بہ بی، مردم مجبور بی لاپ درگیجگ ءَ دزی بکن۔ تاں دزانی بدلا نہ؟ نہ انور جان، ما دزان بدلا نہ اوں، ما ہبر مانا یک شوں۔ ما حیران وقت دزاں کجا در بگیجوں۔ برو کباڑی والان کہ رت دینام ہمودیں۔ تا اشتو زانے من دینام ہمودیں۔ ہرچی کہ گار بی ہمشن کہ رای براں۔ ما دلجم ات دینام ہمدا برتے بای کتا۔ مرگ بای کباڑی والایاں۔ چی واسطہ دزدی چیز زیراں؟ وہدے کہ دز 3 میلیونی دینام ءَ 100، 200 ہزار ءَ داں و زیرنتی۔ وہدے کہ ملک مردم تپاک نیاں، وا انچش بی۔ ما ہاو دینام ءَ 100، 200 دیاں۔ ما مان نیروں شن آبرو حیا غیرت برو ما۔ کلام بجن شاں، ہر جگہ دوران ہمے نگن ہوش بیتاں۔ بچے تو شہر صاف مچی کن تو تمیز کن تو بس تو جانے روای دیما یا تو آقا بیتنا۔ شہر تمیز کن۔ یا جنید، یہ ساکران تو چیز کن، ساکران حساب کن۔ ابا، چائے ورئے؟ منا تو شوقی چائے اڈ کتا۔ ڈنا ہوا چا وش چپسی چا۔ آو گندے، ہوا برابر چائے چسپی گتی نی نہ، برو، برو بیا۔ بچہ جنید، برو دو دانہ چا بیار، من پہ تو ورے۔ ترا وتا چا ورگی بیتا، تامبل نہ بیتا، ناما منیگا کنے۔ چری تو زی ہمسائے چوک سر چیا پروشتا؟ آئی پیت آتکا منی گورا کہ من چوک سرا چار ٹانکا وارتا، تو چی شیطانی کنے مردمان چوکاں جنے؟ ابا، منی میار چی ایں؟ اشیا ہر جاگہ مارا دیتا گوشتگی، مرچا تو مارا سرے نجنئے۔ ما ہمشہ سرے آئی سرا جا۔ ڈانپ نہ ورئے۔ یہ شما ڈانپی ہر روچی منا برباد کن۔ شما پاکی گواسک ئے وا، تو زانے گواسک چیا گوشاں؟ ابا، ما بگوشو؟ آو بگا۔ گواسک ہمایا گوشاں کہ پت گواکے ببی۔ شما رو چلو برو لوگا۔ برو کلام بجا ڈانپ، برو لوگا۔ چدے منا۔ برو بھائی۔ پاکی ڈانپ ئے شما وا، کلام بجا شما را۔ آبرو منی برتا شما۔ پاتم چک شار بیتا، من چک ڈانپا۔ چوشیں آئیں کلام بجا شمارا۔ شمانی چوکے۔ ما زحمت کشوں، یہ دو ہمیشاں لاپ دے، یہ پاکی ڈانپا۔ یکی گوشی چوشیں، یکی گوشی پتی گوکی۔ کلام دیکھ پرے شما ادا ظاہر بے۔ یای۔ شما منا وار کتا۔ بچہ روپگا دے۔ برو لوگا دا ما ترا نکشتا۔ ادا دیکھ پرے ظاہر مبے۔ برو۔ ٹانکا کشتے منا۔ یہ ما سوبگین روپک داتر۔ ہچ نہ روپتا۔ شما منا عذاب کتا۔ یا اللہ، ما چی گناہی کو بارے یہ منی واسطہ عذاب و بلا و بد بیتا، ڈانپ بیتا شتا۔ مردمان چوک بی، منا ہم چوک بی۔ نہیں؟ من دل وش بیتا، تو مرچی آرتے کہ منا حساب کشتا کمک کنا۔ یہ کمک کی گا؟ یو ڈانپ، یہ چیز آنا کمک چیئے؟ اچھا، روگے نا؟ تو باقی ملک بولتا روگے نے، راست کاجی کرا ہستے۔ ادا بس پیشنا روگے نیستے۔ یک نیمی 140 ہزار شما زورت نکنه، شما زورت کنه، شما سکاریں۔ ما مجبوریں زیریں، بے روگنا بیت نکن۔ خیر، گڑا مرو آ دکان، چار تی دکان، نیست روگے۔ خیر۔ بچہ، دا آشکاردان شما دار داتگن، چست کن آشکاردان، من او دے۔ کجا، کجا بے زراں بدے ورگ روگ انت چی؟ چی کارٹا بدئے؟ کارٹ ترا گون انت۔ منا گون نہ انت، ترا گون۔ واجہ، اے گوکا کارٹ لوگا شموشتا۔ لوگا چی ورگ روگ انت، لوگا کارٹ شموشتا۔ آ جار وزیر بے کرو۔ او پہ 2000 میں تو برو پہ متی زراں کاریں۔ شما زر کارے بے کرو تی بے۔ کلام بجا شمار دست کیوں کش پت تو کش زر رنگ رو۔ ہاں معراج، کپسول آتکا؟ کپسول کجیں؟ انی 20 روچ شرکت گازا کپسول نے۔ وای، مئے کپسول باندا پونشی ہلاس بی۔ بازار اوں نیست؟ بازار کجیں؟ بس یکے گورا ہست 120 ہزار۔ منا زر گون نیست، گڑا سر گوستوں۔ حکو 120 ہزار؟ زانو چی یے؟ مئے موز روچے 150 ہزار ایں۔ اشاں گڑ بدیں کپسولی چی بچی؟ گاز جلدی بیا شر ایں، مئے گاز ہلاس بئیگی ایں۔ گوشتی مئے ٹانک رانندے لاپ دردیا گپتا۔ دگہ بیارے نسر پی کرایہ بازیں۔ کرایہ و ہمشہ مئے جانا چہ کشگا ایں۔ کپسولی 20 ہزار دئیگا ایں۔ دگہ دولتی نرخ و منی ہیالا 14 ہزار ایں۔ ادا زانو کسی اشن دیما بداری؟ ما حیرانوں ملک کجا شریا یاد بکنے کہ ہچ شری مئے یادا نہ۔ ہر دیما چارے مئے ملک ستکا۔ کپسول چوشیں نانوائیاں نگنی۔ مئے ملک نانوائی بری چیچکاں حساب نباں، بلے بغیر چہ دو سئے دانگا درو بنداں۔ نگنے اوں ورگ نباں۔ انچے کہ تو گشئے، مارا شہرا بری دارمارے چاروں۔ مرچاں دارماروں نی، مرچاں جنگل و ہشکی پڑگاں، شان کجیں دار؟ چی کنے، مجبوریں ورگ و لوٹی۔ منی گورا کپسول بیتی من ترا داتگا، بلے منی ہمی یک کہ باندات پونشی وا ہلاس بی۔ اللہ ترا سلامت بکن۔ اے خدا، تو وا مئے مردمان سرا رحم بکن۔ بچہ، شما چی کنگا؟ شمارا کلام بجن، آپ ورگا نرسی، شما چو ریچگا ایتی جنگ دے۔ کلام بجن، شمارا آپ درچکا کن۔ بچہ جنید بیا ادا، جنید بیا۔ ہاں ابا۔ بودا چار۔ ابا، اودا وچ نے۔ ایشی آ گوشوں۔ شلنکا نہ گوشوں، آپا گوشوں، آپا۔ شما مفتا ادا ریچگا ایتی۔ داں، آپا گوشوں۔ ما تو آتکو دکان تکو آپ جنگا، شیطانی چک آتکن نو میسینتے، نلے بند ہے۔ ترے میسین، تو و نمیستگا، یہ میستگا شن۔ ما و گندگاں، و تو یہ میسیتا، گر تو آپ درچکا کتی سوتکیں۔ ادا آپ جنگ نہ لوٹ، ادا و اور بیتا دوشی۔ یعنی تو آپ درچکا کتی، مردماں آپ نرسی ورگا۔ تو مستگا تو آپ ریچا، گڈاں پی سرگا۔ برے ودن اندے برے۔ یا۔ ابے پر گچے آپا کئے و مردم تو دکان شیرنی آپا زیرو ہیں۔ حیراتی ڈام، اچے غریب ہستے، ہمیں آپ نرسی ورگا۔ تو برو منیتا پا حالا جست کا، شور بازار حالا جست کا، دادر روچایا آپ ورگانی۔ ابا پریشان بی گوشون آپ پیداگ ہیں۔ دا مارا یادیں گوشا کہ گوشون آپ پیداگ ہے، بلے انگا نرسی۔ منی ہیالا یکے پیادگا درستیں دنیا یا ترتیں، ہچکا پدا وتی ملکا رستگا، بلے گوشون آپ انگا نرسی۔ ہر وہدی کہ یہ پول اڈ بی، گر گوشون آپ کا ادا رسی، گوشون آپ پیداگی۔ پادا برے لوگا، برے گداں آواز کنے، وتی کا پاش موقع نہیں تا، برے، برے گداں آواز کنے۔ برے انور تاو۔ سلام، جوڑے واجہ، ڈاڈے واشے۔ برابر ہے۔ واشے برابر ہے۔ شکر برابر، تو نہ دگہ چے حال؟ حال واشے، شکر ہے واجہ۔ سبا دا اصلی گدے؟ سبا دست او آیا، آخر شوقین ہم آورتگاں، تہران آورتگاں۔ اصلی، اصلی۔ چکاں من سک ترسیا کتا۔ برکت سبد اصلی ہمشے؟ آو، شوقین سبد اصلی، بوریں۔ چو نقلی یا 15 ہزاری آخر روشن یہ مدل آشا۔ من اصلی لازم ہے، اصلی۔ اصلی ہمشا، یہ شوقین چیز ہے۔ برابر، اس سرا تو بھی نہیں نہ کشی۔ او۔ ہاں، یہ برابر ہے۔ اے سبد و خیر بیت، بلے من دو روچیں من روگن چارگاں، روگن ملکا در نیتیں۔ روگن کجا انور جان؟ اشاں اشکتہ روگن گران جتگ انت انبار، ہمے اقبال ایں۔ یار چہ اتکہ تے گیلن زیرگا کہ منی انبار روگن پہ ترکتگ، من گیلنان کنوں۔ پہ ہمے شومیں اقبال ملک گئی انت۔ اشاں مرگ و انبار بات۔ اے زان نزاناں کہ امبار کنگ گناہ ایں۔ اے گناہ چارہ، اشاں گناہ بچارتی چشیں کارے نکتہ۔ اے بس وتی ہمے دنیا ءِ فکر آیاں، آ دنیا ءِ فکر نیشاں۔ انور جان، من ترا دگہ سوجے دیاں۔ چہ سوجے بارے؟ تو برو روگن جاہ کرے بزیر۔ کرے بارے روگن تاما کاوڑا؟ آؤ کرے تام شر، کرے وہ برابر ہے، ان کو گجر کرے گو ما ایک پچا چی برابر ہے، مجبوری روگن نے ہمشی کرے زیرے نا۔ بلے ما بے کرے گو ما اسپات نہ کتا نا۔ نا شما بکنے ابھی روگن نے گرچی ورگ نہ لوٹے، ورگ وہ لوٹی۔ اشاں امبار کتگانی ما حیران کتا۔ مامشی سر برو دا کرے امبار نکتگی سرپد بہ مردم روگن جا کرے زیرگان قیمت یو برز برا امباران یو کنا چون۔ سیٹھ اقبال درستی روگن باز اورتا کمبتا جتگن تی امبار۔ اشی یک بازار بازار کتا۔ اشی بری دا کدیگا وتی بورا تاچینی۔ ظلم بور دا دیرا نتچی یک پارگی تو گندے لنگی پروشتا جوکے۔ آؤ ظلم تا دیرا راو نکا۔ انچے انور جان، اے راست گوشی۔ ما انچو اشکتی دینام یے گارے بارے تو در کی؟ آؤ من دینام معتاد یا برتا کباڑی والا کرا بھائی کتا 50,000۔ آؤ ما کباڑی والا گوشت کہ من دوز ناما بگیر، اگر نہ من ترا گرائینم۔ گڑا ہمشے دوز نام من گپتی، من با پاسگاہ تحویل دا۔ شر کو انور جان، شر کو۔ بلے یہ دیگه روچا من حیران دوز ڈنا وائلے۔ وائل۔ من حیران بیتوں، من جوست کو، تو چطور وائل ہے؟ من گوشتی پلان حاجی من سفارش کتا، من ہمشیگی آزاد بیتوں۔ بیا واجہ، یہ مئے ملک حال ہے۔ ما کجام دردا چہ بگریں؟ درد بازاں برکت جان، بلے دردانی درمان کنوک نیست نادم۔ تش قیمتا کو چیچو آخری؟ ایشی قیمت ولا ما 130 دے گا، تو لکھتا ہوں، بلتا ہوں، دا آمدہ ہے۔ چار وڑا۔ شر نہیں، اصلی ہے۔ جواب آئے اصلی وا۔ ہاؤ۔ سلام علیکم جان۔ سلام۔ شما کیا روگے نا، من روگے گراز دے جان۔ دنی کو میں بار نہیں آتا۔ پوکو پاکی بازار میں گولتا من روگے نرسی وا۔ صبر کا، میں روگن بار کئے۔ تو انچو گوشے صبر کا، گوشے گو من پپکے لوٹ گوں، من روگن لوٹ گوں، بے روگن ہچ ورا گاڑ نبی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، ما بہداشت طرفا چہ آتکگیں۔ لوٹیں اشان تاریخ ءَ جنسان کا نظافت ءَ فروشگاہ ءَ بچاریں۔ نا واجہ، اشان تاریخ برابر ہیں، برو شہر بچارے۔ واجہ، شما بہداشت طرفا چہ آتکگے؟ ہاو، ما ہر ہفتہ کائیں لوٹیں مردم مریض مبنت۔ واجہ، تئی ہیالا اے سلیں آپ کہ گلیاں ویلاں، اے مردماں مریض نہ کنن؟ بلے، مریض نہ کنن۔ شما کہ ہر ہفتہ دکان پہ دکان ات، شما یک بری یہ گلی چارتگاں کہ چچو نفر بجائیں کہ آپ واسطہ چاتے بجنن، آپ انچے ویل کتا۔ وہدی کہ مردم وت فکرا وت نہ، مئے دستا چیے برکے؟ ما حیران ایں، شما دکانداراں سرگاں نیلے، بلے یہ دگہ چیزاں ہچ نہ گوشے۔ واجہ، تو زہر گپتگے؟ نا واجہ، ما زہر نہ گپتگوں۔ یا دلجم بے کہ مردم بے تاریخیں چیز وت نزیراں۔ ما مہربانی کنے کمی گٹریں آپن واسطہ فکرے بکنے کہ مردم سخت دل سیاہ کتا۔ انشاءاللہ، انشاءاللہ فکر کنے۔ واجہ، تئی کرا روگین و خیر نی، من 10 دانہ کرے بدے۔ برو آدا چہ یکچال زیر۔ برے محمد بانکاشی پولان جنے، ایشی مار کشتی ار کو نہ پہ واپس کلی نہ پہ نندگا۔ ہنگے مردم گوشے کہ 20 میلیون تومن، 20 میلیون چیے؟ ایشی من نپاس گپتا۔ بجان پولان، بجان پولان، ٹیلیفون نہ پر روشنی نیلی۔ برن دمان کے جنے یا پارگی میں جان چھوٹی۔ شر سیٹھ، بلے معراج زراں بجان گو، ہر روچ کئیت دفتر میں آبرو برتگے اشیا۔ اڑے خدا برا معراجا یار، معراج زراں بجان گو۔ 4 میلیون تومن میں تام کشت، 4 میلیون چی یعنی پوپکی نبی؟ شی میں آبرو برت نہ لوٹی معراج زر ویل کن۔ ما اڑے گیش ما بلائیں حساب کتاباں نہ بنندن پہ 2 میلیون تومن، 4 میلیون تومن معراج پول نہ بجن، ادا میں سر پر نہ کن، نہ لوٹی۔ سیٹھ بزگے باندا عید ہے، چیز میز زیری چوک مکان واسطہ، غریب مردمے۔ تا ہم بچہ عجبیں درویں مردمی۔ حقوق من کہ زیری بدلانے معراج ہے۔ معراج کجیں جنین چوک؟ یا خدا مہربان۔ ما تو ایک پت لوگا چونڈ کے نگا مود واگوں۔ 61 69 75 40 62 65 92۔ الیاس دین۔ ہلو، سلام سر، مام کریم تو؟ وش شوق منگوا۔ من تی پول جتا، او 10 میلیون تومن من جا یہ دی کارتا نہ جا، پتہ دیکھ دا باندات جنو تی واسطہ۔ ہم الیاس ریگی شر ہیں۔ بلکہ کشاورز میں کہ حراب ہیں کلام گپت مشتو کشاورز، کشاورز حراب آنا۔ من دا جا ہا، آ دیگران باندا جنو۔ ہاں، بس شر مشکل نہیں، آ دیگران واب جمن دی شمار کارت بدائی کن پتہ، پتہ جنو۔ شر، شر، واشی مام کریم دی کاری ہم بری۔ بچہ شما ادا نشتگے درد نورے برے آ جارو آ زیر ادا روپے پر اتکگاں تاکاں چیاں۔ تا برو نگان زیر کلام بجن شما را نہ کمک کے کنے آ جارو آ بیار۔ وای۔ یہ چوک کے ترا۔ چی بیتا زانو؟ من برات سرا بچا۔ یہ شر ہیں وا۔ تو نگندے سار باستا۔ گوانڈو بیا تی سرا چاروں۔ ایشی سار شما چیا باستا؟ تی چوکا کوپڑا ای جتا سرا۔ کجا چوکا؟ ایشیا بلائیں لٹا۔ بچا عثمان بیا ادا۔ بچہ تو مردمان چوک سرا کوپڑا ای جتا۔ گوشتا بستگے آرتگے۔ ایشیا جاہلی کا گوشتی، منی ارساں بغیر چہ پیمازا دگہ ہچ چیز در کت نہ کن۔ ما چمے کا کوپڑا ای جا سرا چارے ارس در کن یا نہ۔ حیراتے بیاگ تو کوپڑا ای جتا سرگا ارسی در کن یا نہ۔ ارس ارس ایشی وون دراتکگا بیچارگا۔ چوش جنا مردم ارساں در کن۔ شما چے چو ڈامپ من بزا کتا؟ ہر روز شما یکی جنے۔ برے روے چی کنے؟ انی ایشے یہ آتکا کہ منی برات ہے جتا۔ یہ کار شما اے کنے؟ یای؟ واجہ منا معاف کنے، ایشی او ما شر کنو لوگا۔ انشاءاللہ وش بی نا۔ چکا براتا زیر، بری لوگا واپینی شر، طاقت شربت بدے، شر بی انشاءاللہ۔ شبر لوگا۔ آو نا وسرا چکا مجنے۔ آو نا شما مئے آبرو برتا، ہر رو تو چکے جنئے۔ چو مکنئے نا، ما گریبیں مردمیں، ہمے آ در بکناں مارا ملکا۔ برو نی ودا رو۔ برو، بچہ تو برو نانوائی نگان گر۔ برو، کار نکناں، بس ہمے شیطانی جاکا شراں۔ وای، کشتے مارا، تو شیطانی نکتا۔ یہ و سومون بوکمونے۔ ما اڑے چو دودان براگ من زورتا یا گوکی او دگہ پاچنے بلائیں من زو۔ ایشی مات پتان واسطہ یکی زیریں گم نیلا یا براکی وتا ہست من ماتا۔ ایشی من پت واسطہ زیریں گم۔ ای تو وشیں پاسا ماشاءاللہ پلکا سرا پیش نئیگا۔ اڑے قیمت چینچکو ہیں؟ اے واجہ تو بیا ہمینگو قیمت جوستا مکن تو زیر برو نا۔ ترا چکاریں؟ بیا پای تو زیر برو لڈ برو سیٹی مردمی ہے۔ یہ پنچ ششیں پساں لڈ برو نا، من بیا کاروں روچ سرا اوشتاتگوں۔ بیا محمد چہ بر ماشین کن ادروں وشیں پسی ماشاءاللہ پس زوریں برابریں۔ یہ پولان پدا بیا ودم دفتر ترا پولان دیاں شر پسائیگاں۔ 5 میلیون تومنا۔ چہ 2 کیلو گوک شیر موکا۔ یہ 2 کیلو گوک شیر نداری؟ گڑا پس شیر موکا، پس شیر جوئے کنا۔ چہ پرک کن، شیر و شیریں۔ ہاں، چو گوشئے۔ ما گوشتگ کہ گوک مزنے، ہمشیگی شیر نداری۔ چمے کن شیراں جاگہ نبی۔ تو کئی چک ئے؟ برکت ئے۔ گڑا ترا میار نی، مردماں گوشتہ برکت چک ڈامپ۔ ما کساش ڈامپتے نئیں۔ شریں بسکوٹے دئے۔ چونیں بسکوٹے؟ ہرچی بی بی بی، بس بسکوٹے بی۔ مادر چطوریں؟ شکریں، برابریں۔ اڑے گوک، بسکوٹ مادر ءَ گوشاں۔ ہاں، بسکوٹ ءَ گوشئے؟ برو ڈنا، مئے کرا ہچ نی۔ یہ ڈبکا شیراں جاگہ نبی، مسترین نبی آرو۔ مسترین ہاں جاگہ نبی، برو لوگا۔ من کا پتنی نہ چلتا۔ بستنی نی، من گورا ہچ نی، برو من سرا کپے۔ ما نیایم کو ما پتنی چیروں۔ تا ہو چیز باکنو کے نے، بنے سجاد۔ برکت چک چونی ڈامپاں۔ درستیں بازار ءَ گنج جتہ۔ یہ ڈامپیا مشہور ایں، سجیں بازار ءَ زان۔ سلام، چطور ئے تو؟ راحت ئے، وش ئے، سرحال ئے؟ چیٹیالاں دو دانک دے گوں ہمشاں۔ ہمشاں؟ نہ، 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 چیرے گوں، چیرے گوں۔ شاں؟ آؤ۔ دگہ، یہ ہمی کوپڑا ٹیلا سبزی ہمشی ڈبکے دے گوں۔ اور جی شامپو کجام شریں؟ اور جی شاں؟ ہما آ کر کر سبزے گپتہ ہمشی، ہاں، ہاں۔ ہاں، ہمی شریں۔ سرا سارت کن شی نہیں وشی۔ ہاں، برابر۔ ہاں، سرا سارت کن بجن گرما ہوگا۔ سینٹ منٹ نبی رسے۔ بلے، بدا اس کی میں سینٹاں یکی شریں نہیں، بلے بچا بوئی مراوتے شش روچا بداری۔ شش روچا بداری۔ آؤ، ذمہ داری ہیں۔ نام چی ہے؟ مریم یا ہو، یہ شریں نا۔ سیٹ منا سینٹ دیتا ہے۔ سینٹ تھا، سینٹ چی کنے؟ تو زانے سینٹ قیمت چی چکے؟ 730,000 تومن تی حقوق کا آمادی ہمیں۔ چی بیا، ای بیا ما سینٹ بزیرہ بیا۔ یا خدا مہربان، شی ہم کیسا پت کن۔ شر ترا آتر بیکی من چوشی بیار بدائے۔ آتر بیک من کلام ہوتا، میار آتر سینٹ من لوٹوں۔ من چو تو چو مکان نا، تر چو نہیں شر سینٹ لوٹا۔ شر دیگه ارزان قیمتی سینٹ 14۔ بچار۔ ما دگہ نظیر، من انچیں نظیر بدئے۔ یا خدا مہربان، تو چون سیب دے۔ بیار یکی بدی، بیار یکی چمی ماری ما سینٹ آئیں کی۔ یہ سینٹ ہیں، 730,000 تومن قیمت ہیں۔ 2 ماہ حقوق تی شو۔ سیٹ، یہ ما عیدی تو 2 ماہ حقوق کا برے ما باز دگہ بیں۔ زیر، زیر بابا، من زانو تو چین نہ ایک 2 ماہ حقوق دیتی ہے۔ بدا پلاسٹک کے دشن جم کنے۔ چینچو بیتاں یہ؟ یہ بیتاں 2 میلیون 50 یا 50 اترا۔ وائلے ہم 2 میلیون تو نہ تا بدے۔ بیا شہر میں بجنی۔ میں گوانڈون پوشت آمادہ کتا۔ پوشت دنی آمادہ نہیں نا۔ تو آمادہ کن باندائی دیں۔ تو باندی کنے اور اچی اور۔ یا خدا میں شما بہانہ ہم یہ باندی کنے اور یہ پوچاں 2 ماہ ہیں ترے داتگاں۔ یہ پوچ 2 ماہ من داتگاں، درست ہیں، برابر ہیں، تیگا اپن واجہ، بلے یہ باندی کنے چکو ورتے۔ یہ پانچ باندی کو تا ہونا تائے دا تا دوینا من کجاش بیاروں۔ یا خدا مہربان، گڑا ترا باندی گانی کارم دے، آمادہ کن، اشپی من کام برانے۔ اشپی آمادہ نہ، اشپی میں ہیچ چپیں۔ گڑا کدی آمادہ کن؟ ادا دو سہ روچ راند بیار۔ ہاں، خدا یا دا، ادا بچا۔ ایدا دو سہ روچ راند بیار، ایدا، یا ایدا پہنچا دو سہ روچ راند من چون کنو؟ سرش چنے؟ بہترا کجا بیتگے، واب بیتگے؟ بخدا شما چونی مردم، شما پہ ہبر سرپد نبے، بخدا۔ عید بانداتی چہ عید دو روچ رند دیں، گودا ما چون کنے سرای جنے زیر گودا تئیگا بابا۔ ہزار بہانہ تراشان کی مردم گوشے۔ تو زارو کا میں گون کرے دوت کی ہم گو۔ دوت زیر پاکا، دوت کی نہ دوت کی تئیگا۔ سارے منے بوائے کنو آرتی تی زار ہم تر دائنے۔ تی گودان زار ہم باقی زیرو تی۔ یہ چندے ور بدے گو تو نا۔ بابا شما کوشتی کو تاو چی مصیبتی ہے؟ بابا عید مور ہچ نی، خرچی مرچی ہچ نی، ما گٹی تو کالندی کو پیتی مرچی مور 10,000 تو مور دے گو۔ بابا عید مور ہچ خرچی نی، ما بازی ما غریب مردم، شما کالندی چی پاچی رہے مور۔ بابا یہ تایلندی زن گونے۔ یا خدا میرے تاو چی مصیبت ہے؟ بابا منا پول گونی حرام ہے، یہ من کیسا کی تاو تمر کوشتی کوشیں۔ بابا بدے تو ماگا باز نے ترا کم کے آرچی دست در کے ترا تایلندی گوں اشتاتا، شما سیٹھ مردم، ما غریبی، مر کنا کمک کنے شما۔ بابا من وتر کارسکان گون، کارسکان کشی تر نگ گونش کارسکان من گون۔ بابا کارسکان کلام تر بگی۔ کارتان تر گونے، براتی شپتا دی تو زانے کارتان مالیات چین چکے؟ ما چیزی کارتان من گونے رستہ۔ تر گونے شیر فقیر تو فقیر تر کارتانی گونے۔ اوے کارتان رستہ جی تیر سیٹے من داتا۔ سیٹ چو گنوک نہ تر کارتان دیگه کارتان پہ۔ بابا من کارتان بابا سیٹ تو ای دوام چه پینڈو کارتان تنی بیتا؟ نہ پینڈو سی تو ما کارتان غریبی مردمی تو غریبی مردمی تو کارتان تر گونے پینڈو کی تو غریبی تو چما سیٹ تر۔ نہ اوے مت من کارتان کی کارتان۔ من بانک رسی نا شما تر ندی۔ بابا کارتان، برو بابا، جان کن۔ برو جان کن کارتان۔ کارتان تو برو تو، واجہ شما کارتان برتے، کارتان سیٹا جالا جولا۔ من کارتان، من کارتان چه کتری؟ بابا من پنڈگا سوچ، من جن جتگی، من کارتان برتا، کارتان چی کستگی ندنی، کہ ہم دیش خرید کنی، کارتان منی برتا، من پنڈگ لوٹتا، پنڈگ من جن جتگی۔ بچہ پکیرا ندیئے مدے، بلے جرندے و مجا کارتخانے بدے۔ تو زانے، ہاں؟ یہ پکیر کارتانی گونی۔ منا پنچ شش کارتان ہستن، ہر یکی 700 میلیون، 600 میلیون، 400 میلیون مالیات دات۔ یہ ایشی چہ کجا پورا کن کہ شیا کارتانی کیسگن؟ بابا پکیر ازن کارتان کیسگی مریض دو پکیر دانو۔ آ پکیر مریض نبی، شی مالیات پکیر چہ کجا در کئیت؟ بابا منا گوں یکی گڑا 10,000 تومن پتی آنی پول درش میں سیٹانی کارتان من کارتان کاشم پول 10,000 تو۔ بابا کارتان من وتی کارتان من بدے کارتان۔ پنڈو کارتان تری۔ بابا پنڈوک مریض نبی کارتان گوں۔ شان نا۔ شو بدے۔ بابا بیدی جلدی برو۔ برو جلدی ترندے جا برو۔ بابا سر۔ برو۔ کلام چہ پکیر کارتان تے چا چی کنا؟ پنڈگے نے دے ترندے و مجا۔ چی دوا ہمیشی؟ مردینی چمپل۔ مردینی چمپل شوقین۔ اوہو، کلام واجہ۔ منا سائے جوت بدے گو چمپل۔ دو جوت جنینی۔ او یا مردینی۔ من ساعت را بہ اڈکاں۔ تئی پتا بگو موتر ہراب ایں۔ من بت موتر ٹائنتا، بائیک و ماشین نے زورتے۔ تا چطور شے موتر ہراب ایں؟ اڑے ڈان، من تئی پت موتر نہ گوشگاں، اے ساعت موتر ہراب ایں۔ گڑا دئی برنی گیریجا۔ ساعتا برا گیریجا؟ نا، موتری برو، موتر ماشین نہ برن گیریجا۔ یہ بدبہتی ءِ وہدا شمئے وڑیں باز باتاں۔ مردم کندی وتی گما کمکے بیحال کن۔ ما زان شم بولڑی ایں۔ بولڑی ایں، شما کرا گو وارتہ۔ 10 ساعت اڈ کنوکے نے۔ واجہ شم گورا ورگ چی چی یا؟ مرگ استیں، جگر استیں، بریانی استیں، پیتزا استیں، کڑاہی استیں، بندری استیں۔ شما عیش کنے، مئے میتگا بٹ ڈال ایں۔ گڑا ترا چی بدیاں؟ تو مہربانی، من تو وشتے دگران میتگا مورا شر نئے۔ تری کوتا منی نکوتا، ما چکری وروں۔ اگہ خدا ترا چم داتہ، اے میتگے نہ، اے ہوٹلے۔ منی خیالا تو برکت چک ئے۔ چیا زانو؟ انچو کہ مئے بازار ءَ دگہ ڈامپ نے بغیر کہ برکت چکاں۔ برو اڑے، تر ڈامپ ڈامپ چیریں، برے سجاد۔ ما نیاں کو، ما چکری وروں۔ چونیں ڈامپ ءَ مئے سرا کپتگاں۔ واجہ براک چچکو زرتا؟ ہاں، ایشی، ہاں، ایشی چار و چیزی ہما نزدیک 5 میلیون آ زرتا۔ او، سک گرانے وا، زیرگ نبی انی پس۔ اے، وانتے کے کپتا۔ یک کٹم یک چوی تیتا۔ ارے گوک منی عکس ایں۔ برا آئی دے من پتا آئی دے گریں۔ ابا چوتا آیت نماز۔ نمازی کتا اشتا تو پسا کشوین گئے۔ تو زانو مرچاں اقبال گورا نہ تو مرچی قصابی کنگا عید روچا۔ آو نا۔ لوٹی وانچو۔ او اقبال مشو ترا زر مار نہ دا عیدا۔ اے نا، اے نا۔ یہ ظالمی اش معراج زر شر واجہ گپاں بل۔ یہ منی براک ایں۔ اللہ منی نصیب ای کنا۔ ایشیا کشائے، ایش پوستا انچو شوق شوق کش کہ من لوٹو مشکی اڈ بکنو۔ شر واجہ، شر۔ او دگہ ایشی سرگا ہوں شوق پیلوش، ما بٹ سرگی ورو شوقی ہے نا؟ شر واجہ، بکر بی۔ او پدا ایشی گوشتا انچو شوق بور، ہما کباب مدے۔ شر واجہ۔ او دلیگ لاپیگاں جگراں، ایشاں شوق شوق کر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ او اڈاں گوشتا چہ جدا کن، ما لوٹو سوپ اڈ بکنو برو۔ واجہ اپر کی زندگی، ایشی آواز گر گوں وتی تلفون زنگ کا بہتریں۔ واجہ ہو گندہ شر ایشی آواز گپتی، ایشی آواز سرا من زہیر کا راندا، بلے کمبا آواز نہ جنگ بگرنی۔ ایشی تو کشا ایشی آواز سرا من زہیر کا، یہ منی براک لوکا۔ ایشی واسطہ من چچو زحمت کشتا، رودینتا، پسی جتگاں، کائی وا وارتگاں۔ واجہ ہمدے کشائے؟ ہاں، ہمدے کشا، ہمدے۔ ہاں، پورا واپینی نا۔ بلے واپینی۔ چوکو ایر کن، دتے چمئی کشے۔ او گری، گری من واپینی۔ یہ منی الا منی تئی گوما دارگ نبی۔ مرو آجیا گوشوں باری، یہ دو نفر گوما نبی۔ ماشاءاللہ مزنے۔ واجہ، اے پس بلے ماشاءاللہ شوقیں پسی، تو چیچکا زرتا؟ واجہ، یہ پس ما ہما کسانیا زرتا، 7 8 ماہ منی گورے یہ ما زو۔ ہاں۔ عیدی دے، او برات کجا تئی؟ اے شمارا کلام تو شما منی آبرو برتا، منی چوک برو عیدیگ پاپ بگرے۔ ما شمارا نگوشتا مرو عیدیگ پاپ مگرے۔ انی شما عیدیگ لوٹے؟ انی من دست بند، منچو ما یہ پاس کشتا پوستی جنے وا۔ شما برے لوگا، با پدا کہوں شما عیدیگا دیں شر۔ شما عیدیگ پان نگپتا نا؟ نہ، عیدیگ پان مگرے شر نہ، انی ہر کا گیش وال نہ، شما رو عیدیگ پان گرے چو مکنے شر نہ، من چکاں۔ برے لوگا ما وا شما را زر دیں شر۔ شر، برے۔ برو سجا، سجا تی عید چمپل کجا؟ یہ برو چمپلان پادا دے گنوکا۔ آ واجہ، ما گوشگا تو یہ ماما کسانی ساٹتا، ساٹتا پس زورتا، یہ انی پولا ہما 7 8 میلیون آیا۔ سک گرانے واجہ۔ واجہ ترا اقبال زر مر ندا برا؟ انا۔ او، یہ زوت کر تو اشکر کار مکا سوچ یہ ہر کسا کار باندی زر ندا۔ ما چی کنا مجبورا۔ شمارا خدایا جتا تو آئی گناہاں شریک ہے، شما پاکی روگے نام بارتگ، مردم بزگ کتگا، تو آئی گناہاں شریک ہے۔ پوستی بجا شوق بجا مشکے کنی شیا۔ آوا سومانگے۔ واجہ ماشاءاللہ اشکی پیگے۔ تی پس پس زور انت تئی؟ آو۔ تی پس آو، تی پس زور تو ساٹتا نا؟ ما آو یہ شہر کاپ۔ شہر ما داتا۔ آو نا۔ دوستا سپور ور کتگا داتا شوقیں۔ شہر کتا نا؟ آو۔ یہ روت موتان سپا کن کہ منا روت سک وش بی۔ آو۔ آو، اڈ مڈان جدا کن، سوپ وروں۔ اشکے میدے۔ شودگو پہ بیت کاش۔ گپتگام نی، آپ نی، آو نی۔ شمبار آو سرا روان دیر کن، صفا مائی۔ آو، بلے دیر نہ پس میں۔ دیر کے، خوشتر کے۔ آو۔ اقبال چچو براک کشتا؟ اقبال دو کشتا۔ دوی کشتا، ہاں، گوشتی ما گوکی زورتا۔ بلکہ نہ، نہ، من کرا وا نہ منی، میں سیٹی بلے میں کرا وا چیریں۔ ما مجبور زانا، ما دگہ واس نہیں۔ آو دگہ کار روزگار نہیں۔ ما مجبور ہیں۔ آو نا، نہیں، ہمیں بلے شما معراج زر گپتی بداتے نا، شہر رہی بازگا۔ انی عید ایں، ہچ زر نہ داتا بزگا۔ مطلب مہراج تو وت انچو کتا؟ او نا، یکی غریب بی شما زر نہ دی۔ ما واشی بدانتی، میا برا نگری۔ او آ برا نگری کم با۔ دو سہ برا ما مڑتا گوں بلے ہچ۔ نہ، باید سی غریبی کہ تو کار بندے یا حقا بدے۔ او، حقی باید بدیئے۔ شریں انسان ہما ایں، وتی کہ دگرے مجبوری آ زان، وتی کہ دگرے کمزوری آ زان، وتی کہ دگرے فرق آ زان۔ او نا، یہ چارے چیز ہستیں۔ مجبور کار کنے، دگہ وسرا و نیایا۔ ہمیں نا۔ مجبور کار کنے، پدا شما زرانے نہ دیے۔ انی 2 میلیون چی یہ ماہی؟ دو ہچ نبی۔ دو یہ نا تو مدیے کمبا۔ دو ہچ نبی۔ اپری باشاں گوڈ کار چون ترون دا نبا۔ تپر نہیں منا۔ اچ کرے حاجی کرے کی چا شواز کا۔ آؤ۔ ہاؤ نا بی۔ بس کوٹے۔ ہاں نی کوٹے آؤ دگہ چیزی ہونی۔ یہ بنائی پاس بس ہمیں بی۔ ہمیں بی۔ گڑا بیا من کیستگاں پاٹ۔ یہ تو کمو بی بلائی یا۔ بلائی یا پوست پٹا بیتا واجہ، یہ بلائی پوست پر بیتا، سگندکی مان بیتا۔ او چون بزاں؟ او دو ران، ہاں۔ گردن کی، ہاں۔ سرگا سگندکا منا بدے۔ تارا؟ منی حق کا منا۔ تو گنوکے، گنوکے شما تارا یہ وا گیچل کے تارا۔ کشوکا جس کا وہ چچ چچ تو دے گا ہے۔ کشوکا؟ ما تا دے پولی نہ لوٹوں، 7000 تو دے، دے نہ دے، نہ دے مشکل ہے۔ نہ متر ساز، دو سرک، دو سگندک، دو چی، ہاں یا نا۔ پسی چک مان نے۔ یا پوشت پادی، رانی، یک دستی، گردن کی، سرگا و سگندکا بدے بس ما راضی با۔ ما بزانتی تا چوکنے ما عبدالرزاق آورتگا و سرامانی شوقی قصابی، انچو من کشتا داتگ تی عبدالرزاق۔ نزاناں واللہ تو مست وتے۔ تو گڑا چطور اقبال میاری کنے کہ اقبال حق نہ دا؟ ما تی حق دے تر صدی ہزار دے، نہیں کہ دو دست، دو 100,000 واجہ باکسی نہ بی۔ باکس مزید نہ، باکس چی کنے؟ بچی کئے در برو ایک بچا؟ کلام مگے کہ پارکی مول بڑا ہوتا ہوا۔ السلام علیکم۔ واجہ جوڑ ہے، ڈڈ ہے، شر جوڑ ہے، طبیعت وش ہے۔ سیٹھ اقبال ہمدے؟ او ہمدے۔ وہ سیٹھ اقبال توار کنگو۔ بیا توکا اور توکا واجہ من نیا آیا۔ تواری کا ہمدا بگا سیٹھ لیاقت اتکا بگتے۔ بس ہے۔ ترا توار آئیں، جلدی تواری کا۔ یہ روچا در نئے سیٹھ اقبال منی درا ندا۔ منا حرام ہے کہ من پاد آیاں۔ ہمے گیٹ دپا من نشتگاں۔ تو منی زراں نہ دیئے، بلے گرمیں روچے، روچے سرا من کپتگاں، بلے من پاد نہ آیاں، دا سیٹھ اقبال نہ۔ جلدی توار کا بچا بگا، بیا ترا سیٹھ لیاقت لوٹی۔ تو سیٹھ صاحب بیا چاری، براہوئی آتکا ترا لوٹی۔ کائیں براہوئی؟ نزاناں چی بیا ترا لوٹگیں۔ کلام براہوئی او بیش باقی مول بڑا ہوتا ہوا۔ ہاں، سیٹھ جوڑ ہے۔ جوڑ ہے، واجہ ڈڈ۔ اے شر جوڑ ہے، ڈڈ وش ہے۔ چکار تو کتنے تو چودھری پاک کتنے نشتگے۔ میں واجہ تو منا پریشان کتا، چہ ٹیلیفون نہ تارا تئی من دم بو، تو شے تئی پولاں من دیم دیاں، دیم دیاں، منی زراں بدے، ما می نیکی ہمیشہ کہ من تئی پول پیسرا رہ داتا۔ من نیا آیا، توکا نیا آیا، واجہ منی زراں بدے، من دما یا ہمدا نشتگاں، تو منی زراں نہ دیے، من نرواں، من نشتگ۔ منی زراں بیار رند۔ میں آبرو کو ہمساہے مکان تو یہ اور شہر نا۔ من نیا، ما من ابدا وقت کا منی زراں، منی زراں میرے بدیے من رندا کایا۔ من نیا آیا۔ ابا منی بس گیا شما نہ بنے، من نیا آیا۔ یہ چکار تو مگر منی پیسرا کلا بدیے رندا من توکا بنے۔ بابا منی زراں نہ بدیے، یہ چے، چون ہے بھائی، بے عزت کنے شما مردم زراں نہ دیے۔ یہ ما اے بے روکے۔ زراں دا، زراں دا، پریشان مبی تو معلوم آبرو ہر دروازے دفعہ۔ چی شرط دے کلام دے پورشی پھیک ما کوشت سوچنو دانا شرط۔ بڑے پھیک مشتی شرط رنگا، یہ زر چپتا دے مائے، با یہ زرا گوشے ما چو بسگا یہ رائے کرنے روچے گھر زگرے سرا ما کپتگا سوائی بینے۔ ما نورش میں شربتا نہ لوٹا، منی زراں بدیے، زراں بدیے۔ تو چے سرپد نہ بے؟ تو چہ بار برے، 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 چہ بار برے، تو منی کم جاگہ۔ پیمی مردم ہے وا۔ آ دگہ پیمی مردم چون نبی، بار چو زر میں داشتا شما۔ ادارہ دات چہ 20 سالا من گوں ترا کار کتا، گوں می ہنی لوگیں دریا یا ریتکا تا منا مکوش، 20 سالا من گوں تو کار کتا۔ بابا، 20 سالا تو گڑا کجا بدبختی ءَ اے زر منا دیان کتگاں؟ اے چکر ءَ گوشے روگن دریا ءَ رتکگاں۔ گڑا منی میار قصور و نہ، دریا ءَ کہ رتکگاں، منی پلاں بدے۔ بلے منا شومی ءَ جت کہ من ترا پیسر ءَ پل جتاں تئی روگنانی۔ مرچیگا بعد منی پیرک ءَ توبہ ایں کہ من نوں مرچی ءَ بعد ترا پیسر ءَ پول بدیاں۔ یکے چکر ءِ زراں منا بدے۔ تو جدا و من جدا، خلاص منی تئی دوستی۔ من تو یا عمری کار کتا بابا، تو چو مکش و براہوئی شری مردم بیتگے۔ ما انگہ شریں مردمیں بابا، شری زر نچاری، شری و خرابی۔ زراں منی بدے، من تو پدا شریں مردمیں براتیں۔ اے وڑا من تو ہما خرابیں مردمیاں۔ ما بابا تو منا انچو کاروبار من تو کتا، کجا درد سریا تو منی پول داتگاں، نوں اے چکر ءَ چہ دریا ءَ کپتگاں۔ اے چونیں مسئلہ اے؟ بابا دریا ءَ کپتگاں۔ من نہ وراں تئی شربتاں۔ ہمے شربتاں تو چو مکن، شربتاں بوار ترا حق کی پروشا، تو چی مصیبتی ہے؟ منی بزگی ہمیشہ کہ ما پیسرا تئی پول جتا، نوں حق منا پروشا، ہاں؟ وری، وری، وری۔ ہمبان کے رسگا سہر کن۔ اوہ، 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 تو نا پوشتا میری بلوچ کلام گپتا۔ مان کن گوتگے دے جہندم ہے۔ بیا، واجہ لیاقت۔ کولی کا جہندم ہے، چیا؟ کوٹے کلام آ گئے، دگر کار ہیں، تشی۔ کوٹے جان کا زر میں نہ داتگاں، بزگ کتا مارا، شربت ہلتا مارا، تنا کش، خدا کش، سئے روچے من را آیاں۔ من گوشتا من کاں ترا ادا یا پولاں گراں، ترا گراں، گڈا وتی پولاں ترا گراں۔ اے وڑے واللہ منی زراں پہ دے، من پاد نیاں۔ پدا رواں گیٹ دپا روچ سرا وپساں چادرا پچ کناں تو۔ گرم کشی گیٹ دپا برو کوا۔ بل گرم کشی مردم کایاں، من شو سیٹھ اقبال منی زراں نہ دا تو بدنام ہے۔ بچا لیاقت، یہ روگیں من بارتو دیم داتگاں، بلے شرطک بیتا، دریا ماس بیتا، یہ کائی کی برتگاں کلام گپتا پاکی بوڈینتگاں، سئے مردم برتا گوں۔ بچار اقبال، منی تئی پیسرا اے گپ نہ بوتا کہ روگن من پما سر نہ بنت، یعنی روگن یعنی تئی ذمہ ءَ چہ ڈن ءَ۔ اے گپ تو نہ جتا۔ تو گوشتا من روگنا راہ دیاں، تو پولاں بجا۔ منی نیکی ہمے بوتا کہ تئی پول من پیسرا جتگاں۔ نوں اے دنیا ءِ مردم مارا قصوروار اے چیزا نہ کن، قصوروار تو ئے۔ منا روگن نہ رستگاں بابا، اے روگن دریا ءَ رتکگاں، اگہ دگہ دزیا برتگاں، بلے پما سر نہ بوتگاں۔ منی ایشے کہ زراں بدے یا دگہ روگن پما بدے، منا من روگن زوراں، یکے بکن۔ بچا لیاقت، ما پیسریگیں گپ نزاناں، تو برات ئے۔ ہنیگیں گپ شیں کہ روگیں دریا یا رتکگاں، یہ ساعت منا پول تو بگو 1000 تومن بسچی۔ من بچا دگہ چیز نزاناں، من وتی زراں لوٹاں، زراں ندیے پدا بچا تو و بدنام رسوا بے مردم، من پدا رواں دارے دفعہ ہوتا۔ میرا حق کی یا بنے۔ اے اگر حق من تو جنے، ای گپ نہ، ای گپ نہ، دریا یا رتکگاں روگیں من ذمہ دار نہ، من انچو رہا اشکات کگا اے چونیں گپ شما اے جنے۔ منی زراں بدے، ندیے من پدا رواں درے دپا ہمودا وپساں۔ بلی تو بدنام بے مردم ہرچی کہ منا جست کم شو سیڑ اقبال منی زراں نہ۔ تئی زراں داں سیڑ اقبال تو آبرو نہ بری گا۔ زراں من داں من ترا۔ اڑے زراں یار سالے 6 ماہ گوشتا زراں نو کدی منی زراں دا۔ ما اڑے شمئے چاہاں نہ وراں، ہمدا شما بیا چاہاں بور، اشاں بور، آیاں بور۔ سہبگینے شما مارا واللہ چو بزگ کتا اشتا۔ تماکا بور، بیا چی گوپت کن۔ گار میں تر کلام بیتا، مر کوئی نن کے چوک پیما تی گردارا مارا کوش۔ بچا سیٹھ اقبال، گپ اشیں کہ تو منی زراں وارت نہ کنے۔ اے گپا من ترا بالکل گارنٹی دئیں۔ منی زراں تو وارت نہ کنے، منا ہمدا ایران ءِ توکا منا ہم مردم ہا، ٹوئیں ٹوئیں مردم ہا منا۔ اے نئے کہ منی زراں تو ورے رندے نارضائیا فائدہ نے۔ بچا منا گشی سیٹھ اقبال من دگہ نزاناں، منی 5 کروڑ ءِ، اشی کہ 5 کروڑ روپیہ من جتا تئی سرا راہ داتا، تو گوشتا روگنانی بنمال 5 کروڑ ءِ، من تئی سرا راہ داتگاں، من وتی زراں لوٹاں 5 کروڑاں۔ دگہ من نہ زاناں۔ بچا لیاقت، منا گوں تو شوخی نیست۔ بچا وت مردمان راہ دے، تو ناسرپدی آتکگے من در دپا تو وتا چادر وت پاک کتا۔ منی آبرو شخصیت تو مرچی برتا دے ہمسایگان دیما۔ اصلا تو بلوچ کار نہ کتا، منا گوں تو کار نی، بروت مردمان راہ دے، تو ناسرپدی ہے۔ اصلا منا گوں تو ہچ حساب کتاب نی۔ زر منی برواں و منی جند میری۔ اے من دگرانی کرا وام کتگاں، تئی سرا راہ داتگاں۔ من دگہ نزاناں، منی پنچیں کروڑاں بیار منا بدے۔ بچہ مرگ زند اللہ پاک دست ءَ، مہر ءَ بہ مہر، من کرا زر نی۔ تو منی آبرو مرچی برت، تو اصلا مردم درندے نہ۔ منی بچا سیٹھ اقبال، ما غریبیں مردمی آں، ما بزگی آں، ما اے پول دگرانی کرا وام کتگاں تو اے کاربارا ما لگائینتگاں۔ بچا منی سرا کموکے وا بزگ بکا، برزا خدا ہستیں۔ اے حساب ءَ اے وڑا مکا، شر نہیں۔ منی جند میری، منی سجیں بنمال، منی سجیں ہمے پنچیں کروڑ بیتگاں۔ بچا لیاقت، اے کاربار ہیں، ہو، مردم بری کپی، بری پول رواں، بری درند میری کاربار توکا۔ پاکستان توکا ادا اودا جگاڑ مگاڑے جا، اللہ پاک نام رحمان پدا شوق بیتا۔ بچا سیٹھ اقبال، انسان سرا یک موتے ہستیں، وتی آخرتا گران مکاں۔ اودا اللہ ہستیں، حساب کتاب اودا منی ترا اللہ ہمودا گی۔ بچا انسان تک زندگی توبہ دروازہ پچیں، لیاقت پریشان مبو، من توبہ کناں۔ اللہ پاک نام رحمان معاف کن، نیے چطور کنے؟ تو وتی دل وش کتا کہ اللہ نام رحمان ہے، بے شک اللہ نام رحمان ہے، تو پر تر مہلوک حقا بر کہ اللہ نام رحمان ہے، اللہ یا نام قہار ہے۔ گڑا آ روچی قہر تی سرا کپاں، گڑا تو چشیں بزگیں غریبیں مسکینا یاد کنے۔ منی زراں بدے، من زراں ندیے، من اے گلیا کپاں، چا گلیا در کایاں، واہی جنان بان، سیٹھ اقبالا منی زر وارتگاں، سیٹھ اقبالا منی زر وارتگاں۔ بچا لیاقت، منا وعدہ ای ٹیلیفون ہنڈ، من زنگ جنوں گجر سر، سرا ترا سجیل نیے، بل کواں جمع کنا برانتے۔ گیشی کنگا ئے تو۔ تو گڑا سیٹھ اقبال جان چو مکان، تو ہمیں چڑو ہمیں تھائی لینڈی ہمیں گاڑی کو منا بدے۔ من بزگاں، 5 کروڑ منی شتا، یہ گاڑی منا بدے۔ او اقبال جان ء بچا گپ برو پہ گجر ء سر بی بی، من تو و بلوچیں براتیں۔ او ہمیں تھائی لینڈی منا بدے، من راضی، دگہ نلوٹی شر و قاضی۔ بچا گپ اشیں کہ تھائی لینڈی منا بدے، تھائی لینڈی آ دگہ زرے کہ دگہ باقی بچی من ترا وراں گوں دیمترا کشتریں پدا آ دگراں دا کم کم ما دیاں کن۔ ہمیں گاڑی کو منا بدے تھائی یا بابا، یہ تھائی لینڈی زیری برو بل ٹائر، من زی مان کتگاں تھائی لینڈی من ٹائران کشاں۔ تو چوکم گڑا سیٹانی ہوں کش کو شرتے نہیں۔ وہ رینگانی سرا ہم برو چطور من رواں ٹائرانی کشاں۔ ٹائر من زی مان کتگاں، 2 میلیون تومن من پشت ٹائر زورتگاں مان کتگاں۔ بابا، من نزاناں اے ٹائر و گاڑیا پرا، اے ٹائراں نوں مکن۔ بابا، زیر ٹائر یہ تئیگاں، برو ٹائر گاڑی پا تئیگاں۔ بس شر، آ دگہ زر روپاں کدی دئے گڑا؟ آ دگہ زراں ہمیں عیدا رند قسمتی بی من زراں وت دیم they, ما یا اینو ایرانا تو گجا من نیا۔ بچا ما اچھے مردمیاں سیدھے ہیں، کاروبار اگو ما سیدھا بکن، چپ چوٹے مردم منا نہ لگی۔ ما چپ چوٹیاں نہیں پتہ چی چوس۔ چی بس، سوال من تو بس شر ہیں، شر ہیں، بس خلاص، گپ جمدا ختم بی بی، آ دگہ زرانی جم جوڑ کن، دیم عیدا منا زر تک برساں وتی آ۔ انشاءاللہ تک رساں۔ بابا، مہمان سوار گاڑ کنے۔ آؤ، من چہ سوار گاڑ کنے، بیا یہ شما برے کو یہ دویاں۔ چہ دیر دیکھنا، لوگ سوار گاڑ کنے، کو پسی گوش آڑ کنے، شر ہیں۔ ابا، دکان تو چی باکو؟ اے کنگلائی دورا ما چی وریں؟ دکانا و دکانا شما نہ نندے، کمک من نہ دیے، ما نہ رسوں گوں، ما برے بروں کاہ بچنوں پسانی واسطہ، بروں نگن بگروں، شما و گارے، جنید پہ سرے، تو پہ سرے، آ پہ سرے، روے ترے بازار، تو و مدام مردمان چکاں جن، آ و رواں ڈاپی کنن، شما ڈاپیاں گنتے منا کو، دکان یکے گوما نبی، شما و نہ نندے، کمکے نہ کنے۔ شمئے وانگ و تعطیل، بلے پدا اوں شما نیائے۔ ابا، اے پولا زیر مر سیر دئے۔ آؤ ابا، سیر شر ایں۔ سیر، سیر، شما سیریگے، انچلکینے سیر لوٹے۔ شما انی بوانے جاہے برسے۔ سیر، سیر، دپ شمئے رستہ پہ سیرا۔ ڈاپانا ورے۔ بیائے منا کمک کنے، برے کاہے چنے، نانوائیا برے۔ سیر لوٹا۔ شما وت گیشینے دگرے چکا کارے بزگ کنے۔ کم باتا۔ ابا تو اے دکان قدر نزانت برتے۔ ابا من کاریگے، ابا روچ کارے سرائیں۔ بس بے ادبا۔ برے لوگا۔ کلام بجا شمارا کارے نہ کنے، برے لوگا۔ اقبال، تو مئے زراں دئے یا نہ؟ واجہ، مردمان زر چطور دئیگ نہ باں؟ من کئی زر وارتگاں، دومی نفر تھا ببر واجہ۔ من شمئے زران دیاں، بلے خدا زان، اللہ پاک زان منا نیے۔ تو بابا سالے بی مارا رولینگا ئے، مرچی کہ باندا، مرچی کہ باندا، تو کدی زران دئے گڑا؟ حاج صاحب، خدا زان منا وامداری وش نبی۔ اگہ منا بتیں پہ سر دوئیں چماں من تئی زر ہما یکیں لحظہ یا داتگ تاں۔ بلے خدا زان کہ منا نیے۔ من برشکست کتا، من بدبختوں، منی حالا اے پاکیں پیشن مردم سہی آں۔ ترا کہ زر نیستا، تو بار بار آلموتور لوٹائیں، تو نزانے پہ پشتا مارا پدا پول دئیگ لوٹی، مئے پولاں بدئے۔ کارے زانے تو واجہ، تئی آلموتوراں منا چیر نتریں، من لہتے روگیں زو پاکستان دیم the کلام واجہ، یہ روگیں دریا مز بی، روگیں پہر ریتکن دریایا۔ منی بدبختی چمی دریایا شروع بی۔ دگہ من پہ تئی آلموتران پولاں من برا نکپتگتوں۔ من شمئے پولان دیاں، انشاءاللہ من زندگ ببوں، شمئے پولان دیاں، وتا پریشان مکنے۔ منا چو گوٹا مگرے، وامدار گرا چو ہاں نہ کہ چو منا کشتی ایر کو۔ اللہ وا رحم بکناتی۔ بچا اقبال، ما وتی زران لوٹیں۔ انی سالی بی ما صبر کتا۔ نی چد گیشتر منا صبر نی، من ترا گوشتا دیما۔ کارے زانے تئی حاج جلیل جان ء تئی جابر بھائی ء۔ شما انگہ منا 2 ماہ وقت داتیں، انشاءاللہ ما ادا اودا در دیوارے جتگ، ما شمئے پول داتگ اتاں۔ ما چی امید ء صبر کنیں؟ نی تئی اے کارگاہ و درو وامداراں بو۔ تئی ہست و نیست ہمے لوگ انت۔ ترا دگہ و ہچ نی۔ حاج جلیل، بچا من چوشیں کپتگیں مردمے نہ آں۔ من ادا اودا کاربار کناں، آس جناں، آپ جناں، شمئے پولاں انشاءاللہ من درگیجاں دیاں 2 ماہ توکا۔ بچا اقبال، مئے زر 2-3 میلیون نہ کہ تو کار کنے دئے۔ خیر بی حاج جلیل، انشاءاللہ من یا وڑے کناں۔ تئی وڑا بل، تئی وڑ درد نوا، مئے وڑا گوش دار۔ تئی وڑ چی ایں حاجی؟ دا باندا ترا پرس دیں، لوگاں ہالی کن۔ چی گوشے تو، من لوگاں ہالی کناں؟ او لوگاں ہالی کن۔ حاجی پہ اللہ نام آچار، پہ خدا نام آچار، من مال متا آتکا می لوگاں، من چوکے توکاں، من کجا بروں آوارا پہ لوگاں ہالی کناں؟ مکن حاج جان یہ کارا، من ندر پتا۔ من بزگاں۔ بابا ویل they, well they, لوگ ہالی کن، بابا لوگ ہالی کن، نلوٹی۔ حاجی پہ خدا نام آچار، حاجی تو کدی گیری زر نہ تر گون نہ، تو صحیح نہ، ہچ صحیح نہ، نہیں بتا۔ وہ تو مردم ہمارا گپتا۔ حاجی۔ ہر روز جنازہ برتا رہا، موت ادا ٹپی نے، وہ دا ٹپی نے، تو صحیح نے۔ حاجی نہیں، نہیں، یہ وڑا نہ، بابا لوگ ہالی کن، مطلب شنگوا۔ من کجا بروں گلگی چوکا حاجی، مکن یہ کارا، خدا یہ ہا برز۔ گپ ہمشی مصرف کو بابا، ویل کہ من دست گپ کو بابا، نلوٹی، وتی گپ من کو، خلاص، دیگه ختم بی۔ باندا لوگا ہالی کن۔ جابر، بابا حاجی ناسرپدی کنگیں، خدا چار تاو چی گوشے، بابا سرپدی کن، خدا نام آچار۔ حاجی وشیں گپے کتا واجہ، من گوشاں ہنی ہالی کن۔ باندا و دیر بی، حاجی انگا یا روچے ترا فرصت داتا۔ منی گوما فرصت نیے نبی۔ بابا مکنے چو، من بزگاں بابا، من گونی چوکاں کجراں یہ زمستان۔ ما بدتریں، ما بدتریں، مئے بلے شمارا بابا لوگ آپ نندگا، منی مال متا خدا زان ہمیں لوگیں بابا، منا دگہ ہچی نیے۔ ما چہ تو بدتریں، پشتا مارا دگہ گپتگے۔ حاجی بابا مکنے۔ نہ، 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 گپ ہمچ متر کو۔ من کرا ہچ ہبر مکن دگہ۔ بچا اقبال، باندا ترا اے لوگ ہالی کنگی ایں۔ اگاں تو ہالی نہ کتا، من گوں مامورا کایاں، ترا چست کنوں بروں گڑا۔ حاجی خدا نام آچار، من بزگاں حاجی، من شمئے پولان دیاں، من لوگان کارا کار مدارے بابا۔ یہ لوگ من پہ عذابی بستگاں، ترا باور کن، 23 سالا من یہ لوگ بستگاں۔ مارا چکار تو 23 سال، 25 بستگاں۔ مئے واما بدے، تو وام زورتا مردکا، اودا مردم مئے آبرو برتا، مئے حیثیت شتا، تو اصلا اے صحیح نہ ایں، بسر چو و نہ ایں نا۔ چوشیں ترا زر زیرا و نہ دے۔ من دیاں بابا، من ڈگار آستی پیر متا۔ ما ڈگار دی چی کنے؟ نے بس تی ڈگار چی کنے؟ میں دردا وامدار میں زیرا تی ڈگار۔ تو شما ڈگار دے، ما چی دے، ما آئے دے۔ چہبار تے زمین من ہستیں، رمین تری دیاں۔ بابا رمین زمین میں دردا نوران، نوران۔ یہ بابا، زمین یہ روشن، کس نہ زیری۔ بابا، یہ روشن خیابان طالقانی آن دکان دکان شان شمار دے زیر۔ بابا، مردم زر نقدی لوٹاں، نقدی زر۔ انی زمین کس نہ زیری بابا، انی زمین زیرگ ٹیم شتا، مردمان کرا زر نی۔ جان، تئی سرپد کن بابا، یہ سرپد سوالی بی تو گوشگا مرچی دیوں، باندا دیوں، تئی زر کجا؟ ترا زر نی۔ زر بیتی ما سر کتگا یک دو۔ بابا، ایرانشہر کنو، بہا کنو، وام کنو، قرض کنو، دو ماہ شمے پولان دیاں، مکنے یہ کارا، گناہ ہے۔ سال یا گیش واجہ تو گوشگا کہ من ایرانشہر دکانا دیوں، ایرانشہر زمینا دیوں، کجا تی زر؟ مارا بابا، یہ زر نداں، یہ زر نداں۔ یہ زر نداں۔ حاجی جان، پادا تو یوگا، حالی کا بابا جان، دیگہ ہبر مکن۔ مرچی پادا حالی کا بیک ما انگر آنگر کنی، یہ دینی تو آمداری انگر آنگر کنی۔ بابا، تئی ایرانشہر زمین طالقانی تالی ادا۔ اور پیرمت زمین تے درد نہ ہو۔ اور رمین زمین نہیں، او دولت برتا۔ نہیں تو ہمیں تا میں دیما بٹاک جنے کہ ادا زمین نہ، من اودا زمین نہ۔ یہ چی دروگاں چیا بندے؟ اقبال، یہ کار چیا تو کنے؟ تو کماشی ہے وہ۔ یہ چو دروگ چیا بندے؟ چو مکان شہر نے، خدا چو بترس نک بس، ہاں؟ میں زراں بدے، ما بدی و نکتا پتو۔ حاجی، خدا نام رحمان، من بابا شمارا دے، من لوگا مبرے۔ نہ، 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 مارا کار نی۔ ما لوگا اتکا خالی کا کہ ما دین مردمی لوٹتگا، ما دین اتی وامدارن دپا بندے، ما وتا چٹینے چترا بابا۔ حاجی، خدا ازان لوگا شما منی گام ببرے، من میرا۔ من سیکتہ کناں، من میرا۔ ترا پیر کشا اقبال، ترا پیر کشا۔ تو بابا چو نئے کتاو کنگا ہے، تو میں چوک بس تو میں چوک بس۔ حاجی، اشتے صبرا فائدہ نہیں، باندا رو لوگا دیگہ وامداری با۔ یہ میں ما شتے اقبال باندا کائیں۔ ارے تو خدا نام چار۔ حاجی، حاجی، خدا نام چار۔ بابا، خدا بیشک خدا نام۔ من تی چو نئے، نئے، شما مگے باندا ما کائیں بابا۔ بابا، اللہ سے ہبر مکن اقبال۔ ہبر ہمشی مکو۔ تو پول دے، سال بیت من پول داتا کہ ما شتیں۔ آ سمجھے ہبر مکو، باندا ایلو راہی بی۔ نبی ترا ما گریں، کپنچکاں گجراں دیں و بریں، بس، خلاص۔ اوف، یا اللہ، بدبخت بیتاں۔ کارگاہاں چہ دستا شد۔ کارگاہ بل من نازکیں تایلندی۔ ماشیناں چہ دستا شد۔ نہ لوگاں چہ دستا روگاں، یا اللہ پاک، چطور بکناں؟ یہ درو ہمیں روگنان ڈیسا شتاں۔ بدبخت بیتاں، نہ چی بکناں؟ یہ روگیں و دریایا وگار بیت شتاں۔ یا اللہ پاک، گوں اینچو چوکان من کئی لوگ دپا برواں؟ چینچو زحمت من کشتگا اللہ، چینچو بزگی من کشتگا پرشان۔ یا لحظہ یہ چہ من دستا شتاں۔